ٿر ڌرتيء جي ڀلوڙ شاعر امر راء سنگهه راجپوت جي لکڻي، عيد کان اڳ ۾ ورهين جي وڇڙيل محبوبا ڏي هڪڙي عام ماڻهوء جو خط. لکي ٿو ته اڌ رات جو اک کلي آهي مون توکي خواب ۾ ڏٺو آهي. تنهنجي سار جي صحرا ۾ منهنجي من جو هرڻ تڙپي اٿيو آهي ۽ مون توکي ياد ڪيو آهي. جڏهن تون ياد ايندي آهين تڏهن دنيا وسري ويندي آهي. سڀاڻي عيد آهي ۽ تون ناهين. تنهنجي ديد کان سوا عيد ڪهڙي؟ توکي ياد ڪندي آئون ڏاڍو رنو آهيان. آئون ائين آئون ان ٻار وانگي رنو آهيان جنهن جي ماء ننڍپڻ ۾ مري ويندي آهي. آئون تو لئه ائين رنو آهيان جيئن ڪا سرحد پار پرڻايل ڀيڻ پنهنجي ڀاء کي راکي ٻڌرائڻ لاء رڪشا ٻڌن تي روئيندي آهي. آئون تنهنجي اولاڪي ۾ ايڏو رنو آهيان جيڏو هڪ پيء پنهنجي ڌيء جي رخصتيء تي روئيندو آهي. آئون تو لئه ائين رنو آهيان جيئن ڪو غريب جو ٻار ڪنهن امير ٻار جي هٿ ۾ پنهنجي پسند جو رانديڪو ڏسي ڏاڍيون ڪري روئيندو آهي. پر منهنجا لڙڪ ان بارش وانگي ويرٿ ويا هليا جيڪي رڻ ۾ وسندي آهي ۽ جنهن جي خوبصورتي ڪير به ڏسي ناهي سگهندو. منهنجا موتين جهڙا لڙڪ هن ڪاري رات جو ڪير به نٿو ڏسي. هڪڙو وياڻو آهي جيڪو منهنجي پنبڻين وانگي پسي ويو آهي. هڪڙي وڇوڙن جي درد ۾ ڌوتل دل آهي جيڪا ڊوڙائي ماريل ڊيل جي آخري هچڪيء وانگي سيني ۾ سڏڪي پئي. تنهنجي ڪلهي تي ڪنڌ رکي روئڻ کي 13 سال ٿي ويا آهن. تنهنجي سيني تي سر رکي آخري ڀيرو سمهڻ کي ورهيه وهامي ويا آهن. تنهنجي چميء جي اسڪاچ پيئڻ کي ڪيئي سال لنگهي ويا آهن، پر پوء به آئون زنده آهيان، ان آس تي ته ڪڏهن ته ملندينء. ۽ جڏهن به ملندينء تڏهن توکي اهي ڳالهيون ٻڌائيندس، جيڪي فقط تون ئي ٻڌي سگهين ٿي. انهن ڳالهين ٻڌڻ جو حق صرف تنهنجو آهي. اهڙيون ڳالهيون جن کي ٻڌي تون کل ۾ ٻڏي ويندينء. جن ڳالهين کي ٻڌي تون شرم ۾ نيڻ ٻوٽيندي مون کي گولاڙي ول وانگي وچڙي پوندينء. اهڙيون ڳالهيون جن کي ٻڌي تون ڏنجهه ۾ ڏسڪي پوندينء. ۽ ها، اهڙيون ڳالهيون، گهڻن سالن جون اهي ڳالهيون منهنجي پيٽ ۾ هاڻي وڌي وڻ ٿيون آهن. هڪ سال کان پوء سڀاڻي هڪ دفعو وري عيد ايندي پر تون نه هوندينء. تون نه هوندينء ته پوء باقي ڇا هوندو؟ تون جنهن جي اوسيئڙي ۾ مون نيڻ ڏيئا ڪري 13 سالن جي ڏينهن جون الائي ڪيتريون راتيون وڏي ڪرب ۾ ڪاٽيون آهن. تو سوا هر عيد اجائي گذري آهي، هر لمحو بي لطف لڳو آهي. ائين لڳي ٿو ڄڻ جسم تي ماهه آهي پر سرير ۾ ساهه ناهي رهيو. منهنجي من چاهت جون چوڙين، چوڙيون، ڪلپائن جا ڪاچوڙا، پيار جا پولڪا، سڪ جون سڳيون، سڀ ڪجهه اڌورا ارمان بڻجي دل ديس جي ڌرتيء ۾ دفن ٿي ويا. تو سوا هرمچ جي ڀرت جهڙي هيء حسين حياتي ڪفن جي ڪوري ڪپڙي جهڙي بي رونق بڻجي ويئي آهي. تون ناهين ته پوء هن ڀري تري دنيا جا هڙئي حسين رنگ ڦڪا ڦڪا لڳن ٿا. نه شاعريء ۾ دل سرچي ٿي، نه ڪنهن پارڪ ۾ پرچي ٿي. نه سمنڊ جو شور من ۾ ڪو مور نچائي سگهي ٿو، نه درياء سان دل لڳي ٿي. نه ستارن جي سونهن وڻي ٿي، نه جبلن جي جاگرافيء ۾ جيء لڳي ٿو. منهنجا محبوب توکي ڪهڙي ڪل تنهنجي وڇوڙي مون سان ڪيڏا ويل واهيا آهن. تون پنهنجي دل تي هٿ رکي ڏس جيڪو ماڻهو توکان 13 سيڪنڊ پري نه ٿيندو هو ان 13 سال ڪيئن ڪٽيا هوندا. 13 سال جن ۾ الئي ڪيترا ڏينهن راتيون اچن ٿا، الئي ڪيتريون گهڙيون ۽ پل اچن ٿا، الئي ڪيترا مينهن وسن ٿا نه ڄاڻ ڪيترا خوشين جا ڏينهن اچن ٿا. خبر ناهي ڪيترا ملن ۽ وڇڙن ٿا، مون هر گهڙي، هر پل تنهنجي جدائي جي جوت ۾ ٻاٻرن ٽانڊن وانگي ٻرندي گذاري آهي. خوشين جا ڏينهن ۽ وسندڙ مينهن مون اڪيلا گذاريا آهن، پرايا نينهن ڏسي مون پنهنجيون اکيون وسايون آهن. سڀاڻي سڀئي نوان وڳا پائيندا، پر آئون اهو ئي پراڻو وڳو پائيندس، جنهن سان تو سان پهريون ڀيرو مليو هيس، تڏهن جڏهن تون ڇهڻ سان ٽاڙ هرڻيء وانگي ڇرڪ ڀريندي سڄي ڳاڙهي ٿي ويندي هئين. اهو ئي وڳو پائيندس، جنهن جا ٻه رنگ ڏسي تو پنهنجو هيٺيون چپ ڏندن ۾ ڏئي منهنجو نڪ مروڙي اهو چيو هيئي ته هل ڄٽ. ها آئون اڄ به تنهنجو اهو ئي ڄٽ آهيان، جنهن جي کيسي ۾ پنج روپئي وارو ڦڻيو ۽ ڏهن روپين واري اها گول ٽڪ پيل آهي، جيڪا تو پنهنجي هٿن سان گهورڙيي کان گهني ڏني هئي. آئون تنهنجو اهو ئي ڳنوار آهيان، جنهن جي اڳٺ ۾ تنهنجي هٿن جا ٽانڪيل ڦٻڪا آهن. جنهن جي اڳئين کيسي ۾ اها ئي اينگل انڊپين لڳل آهي جيڪا تو ڀرت سان ڀري ڏني هئي. آئون اڄ به تنهنجو اهو ئي ڄٽ آهيان، جنهن جي پراڻي ٻٽو ۾ تنهنجا پراڻا فوٽو، تنهنجي چوڙين جا ٻه ٽي ٽڪڙا، تنهنجي وارن جون چار چڳون ۽ هڪڙي گلابي بنديا ڪنهن مقدس ورق وانگي ويڙهي رکيل آهن. جن کي ڏسڻ لاء روز اکين کي تنهنجي ياد جي پلر سان وضو ڪرائيندو آهيان. منهنجا محبوب اهي ئي چند شيون منهنجي ڪل ميراث آهن، ٻيو مون وٽ ڪجهه به ناهي. ڪو وقت هوندو هو جو آئون دنيا جو امير ترين شخص هوندو هيس، تڏهن جڏهن تون منهنجي هوندي هئين. ۽ هاڻي آئون دنيا جو غريب ترين آهيان جنهن تي تنهنجو ڪو پاڇو به نٿو پوي. تنهنجو پرايو ٿي وڃڻ منهنجي زندگي جو وڏي ۾ وڏو نقصان هو. تنهنجي مرڪ جو قسم جڏهن به ڪٿي ڪا ڇير وڳي آهي، مون ڇرڪ ڀري توکي ساريو آهي. پر تنهنجي قدمن جي آهٽ ٻڌڻ لاء دل ترسي ويئي آهي. وڏڦڙي جهڙيون تنهنجيون وکون الائي ڪهڙي ڌرتيء تي وسن ٿيون. جڏهن به ڪنهن چوڙيء جو ڇڻڪو ٿيو آهي، منهنجو من تنهنجي ٻانهن جي لوڏ ۾ لڏيو آهي. الا! تنهنجي لوڏ جي هوڏ ڀلا ڪير ڪري سگهندو؟ ٻاجهر ڪانڻ جهڙيون تنهنجون ٻانهون جيڪڏهن سڪل وڻ ۾ وچڙن ته اهو به سائو ٿي وڃي. جڏهن به ڪنهن ڪنواري ڳچيء مان ڪو ڳيچ ڪوئل جي ڪوڪ بڻجي اٿيو آهي، مون تنهنجو آواز سمجهي ڪنايو آهي. تنهنجو آواز جنهن کي ٻڌي مور کيڙو ڪندا هئا. تنهنجي آواز ۾ ڪو ڳيچ ٻڌي مون کي مٺي ننڊ ايندي هئي ۽ تون چوين ٿي ته مون توکي وساري ڇڏيو آهي. چري ڪل مون کان ڪنهن پڇيو تنهنجي محبوبا ڏٺي ۾ ڪهڙي آهي؟ آئون لاجواب ٿي ويس. هاڻي هن کي ڪيئن ٻڌايان ته اهڙي ڪا اڇوتي تشبيهه ئي ناهي جو هن کي ڀيٽيان. بس هيئن چوندو رهيس ته هوء ايڏي حسين آهي جو چنڊ هن اڳيان پاڻي ڀري. سج کي ڪهڙي مجال جو هن جي وشال اکين ۾ اکيون وجهي ڳالهائي سگهي. سمنڊ ۾ ايترو ساهس ئي ناهي جو هن جي ڇاتين جي ڇولين سان ٽڪرائجي سگهي. درياء ۾ ايترو دم ڪٿان آيو جو هن جي جسم جي جاگرافي جانچي سگهي. گلاب ۾ ايتري گند ئي ناهي جو هن جي ساهن جي سڳنڌ جو مقابلو ڪري سگهي. روهيڙو اهڙو روپ ڪٿان آڻي جو هن جي ڀر ۾ بيهي سگهي. مور جي مقدس کنڀن جو قسم ڊيلو اهڙي ڊانس نٿيون ڪن جهڙي هوء هلي ٿي. هاٿيء جي هلڻي هن جي اڳيان ماڪوڙي جي مترادف آهي. هوء جڏهن گهومر ۾ نرت ڪندي گاگري جي گهير گهمائي ٿي ته گهڻن جا گهيرا گهمي وڃن ٿا. هرڻ جي دن ۾ اهڙي هٻڪار ناهي جهڙي هن جي کلڻ ۾ خوشبو آهي. هن جي ملڻ جي مٺاس کي دنيا جي ڪنهن به ماکي ۽ مصريء سان ڀيٽي نٿو سگهجي. هوء جنهن جون واٽون واهوندو ٻوهاري ٿو، تنهن جي پيرن جي پدمن کي ڀلا ڪنهن سان ڀيٽيان؟ هوء جنهن کي ننڊ سمهارڻ لاء ڪوئلون گيت ڳائينديون آهن، هوا هندورا لوڏيندي آهي ۽ ماڪ پلڪون سنواريندي آهي. هن جا پير پکارڻ لاء بارش بي موندي وسي پوندي آهي. هن کي اڃ لڳندي آهي ته پاڻي تڙپي پوندو آهي. اهڙي آهي منهنجي من جي محبوبا جنهن جي ورهن جي وڇوڙي ۾ آئون اڌ جليل چتا وانگي سڙي رهيو آهيان. مون کي اهو ڏک ناهي ته تون مون کان وڇڙي وئي آهين، پر ڏک اهو آهي ته مون توکي صفا پر ڏک اهو آهي ته تو مون کي صفا وساري ڇڏيو آهي. ائين ته معصوم ٻار پنهنجو رانديڪو به ناهن وساريندا، پر پوء به آئون تولي جيان پيو ته ڪڏهن ملندينء. اڄ به ڪير رڳو اهو چئي ته تو مون کي چيو آهي ته مان ڪڏهن به نه ملندس.